Salam everybody. Salam dikhum kemit anihum kemik anihum. Welcome back to my channel. Welcome back to Hairy Love. Kemit anihwati ma'ari kul salam diu. Kul pastadiu. Welcome to the coffee. Coffee is namet inalena. Lama anti looks my nails. My nails. I love my nails guys. Lama anti tsafrita sarihe. Oh my god. Bezagat ami tsafran katsraha. Yezakharakna lukhwati ma'ari. You deserve this. You deserve this. Oh my god. I love this color. Oh my goodness. انت هيك كذا سوى على كله guys كم زعلت كلر مسني حابة خير. Oh my goodness. بفل like gold نقر تفتوى تخون كن بفل like كم زخ my gold جوريس تفتوى عند حركين كن. Oh my god. نمجم مراجزي حبر زي كيري وحواتي معاري. And then it matches me with my skin tone. Really good. Oh my god, I love it so much. And نزز مثل كستيك علني. نزز مثل لك لبستيك على الذي قال لبستيك زي أمانتي لك نزيات مثل لك. أوه لك سيس. بليز كير كنت صفرهم تسرح أحواتي معري. You gonna feel so much better. صفرهم تتسرح خني لكنا له. Happiness مسوز متسكا. Oh my goodness. I cannot tell you guys. صفري تتسرحي. بتعمي حقوس تخون كما يدخن حواتي معري. صفري تتسرحي. I am so happy guys. سلزي بزقات أمزي صفرهم تسرحة. You deserve that. You are working hard. Get your nails done. Guys, you deserve it. Okay? سلزي تشعقرنا خمزي قرنا كل تقنينا لنا تشعقرك حد صوبيت صباح تحاتيبك كمشوت ايه لا مشات اتكخيدي كمشوت ايه سلزي take care of yourself everybody please مخنياتو دك أنسي نحنا كنتصبق إنا تفترنا بز عالم قونا يجي خوينا غنفتر تفترنا أبز عالم برق كنبلينا تفترنا نوت بقى كغف أنا أي تفترنا نحواتي معاري قوالي نستيتي كغف أي بلو قوالي نستيتي دلايكن عينة سترس كل وكن يخلي أبرسخن نفسخن كن نبلكن الله نفسخن كن كتدرب يبلكن نفسخن زدربخن على ساعات مويتكن الله أو عالم كلهن مويتكن الله سلازي كتشنقات خلاهن سترس كتقبرات خلاهن بزعبا زخون النجار بز عالم زلو خيتشنقات كن يخلي جن حانت نجار كن كترسع زي بالكن نفسخن كتدرب يبلكن زخون تخونه نفسخن كتدرب يبلكن حواتي معري بزي قدس وشتخن بزي قدس رأسخن تايت حاسبة بزي قدس تايج أن أكن بزي قدس عالم كوين كم يكون الله بزي قدس ولا قمت التبل عالم يبلكن الله نفسهم كتلعل لك كل كيسي every single day ولا تجني كن نخت إنه ولا نفسهم كتلعل لك ولا نخت بخير نفسهم كتلعل لك that's how life should be لك أنا استيخ خف أن يبلو نابز مدري قال نستيت زخف ساعات معلتن علتن ميتالا سلازي نفسنا الألع ولا تجني كندي ولا مسبعي كنت بعيس كندي ولا مسعد كنت بعيس كندي ولا قلد نجردي أجني أكن نفسنا الألع you gonna feel much better guys سلازي that's all I can say أتان هلا نفسي لو ما عندي استحيزة كن متقله إزاي لو ما عندي استخاء سب حدار مالتيو سب حدار حدار زي قبرادك أنستيو زمعدو معدات حيزة كن متقله تحيزة لك من هلا كل مالتها خني الحيزة متقله سب حدار حدار زي قبرا وين زي تمرعوا زمعدو معدو تاتي مالتيو ويز مخرو مخرتاتي مالتيو سلازي you gonna listen to this تين سينجل زخون كن مالتيو تين زي تمرع كن مالتيو سلازي مجمرا أول كن ستينا بتحريو كم ببالكني حدا بحدا عسرت النقرات سب حدار سب حدار زمعادو نسب حدار زي قبرادك نسيو زمعادو ويزا تنقلو متنقاطاي تي أنا بحقي ريل زبالة كوينس مالتيو نوت زين ساكا كاكسان لعلي ديفنس غانا ندك سبعتي كون كنت لكن سلو تنا بحقي كوين زغانا تنا بحقي جغان زغانا دك أنسيو اتشجر أو أن بتحيون نو أبانا بتحلو تشجر جن بحجز مزلوا جنريشن دك أنستو كانت أنقنا لنا كان مهرنا لنا كان معدنا لنا زي أبانا زبت حب بدلات متى نخيبت عنيلن كم نفس الحالفة إن جنريشن الصحة
سترونغ ዝኾነ ደቂ ኣንስትዮ ዝብለኩም ኖት እዚአን ሙሽትታት ዋላ ደቂ ተባዕትዮ ድላዮም እንዳገበርዎን ዲፈንስ ዝገብሮም ሕማቅ ባህሪ እንዳፈለጣ ከለዋ ዲፈንስ ዝገብሮም ምሽትታት ደቂ ኣንስትዮ ክንኩም ዘለኩም ዝብለኩም ዘለኹ ንምንዳእ ነተን ስትሮንግ ደቂ ኣንስትዮ ንባዕለን ንዓይ ክጥዕመኒ ብድሕሪ ሳዕሪቱ ቆላይለን ዘይሓስባ ደቂ ኣንስትዮ ዝፀሓፎ ፅሑፍ ንነግረኩም ማለት እዩ። እዚ ከዓ ካብ ምንታይ ዝተረኸበ ካብ መፅሓፍ ዝተረኸበ ማለት እዩ። እዘን ሰብ ሓዳር ዝፀሓፍኦ መፅሓፍ ማለት እዩ። ካብኡ ዝተወሰደ እዚ ፅሑፍ ምክርታት ንዘይተመርዐዋ ዝፀሓፍኦ ማለት እዩ። ማዕሲ ተፃሒፉ ብዙሕ ግዜ ገይሩ ማለት እዩ። ስለዚ ክንመሃር ኢና ኣነ እውን ነብሰይ ኣብኡ እትየ ምሳተን ክንመሃር ማለት እዩ። ስለዚ ብሓንሳብ ኮይና ክንመሃር ኢና። እቲ ዝፀሓፍኦ ፅሑፍ እንታይ እዩ ከነንብቦ ኢና ማለት እዩ። ፕሊስ ልብኽን ከፊት ክነንብቦ ስምዓ ልብና ከፊትና ንስማዕ። ምክንያቱ ይነበር ነው ፅባሕ እንታይ የጋጥመክን ኣይትፈልጣን ይኽን ሎሚ ብፅቡቅ ናብራ ኣለኽን ሎሚ ምንም ነገር ሽግር የብልክን ማለት ፎር ኤቨር ከምኡ ማለት ኣይኮነን። ይነበር ነው ከምዚኣ ሓንቲ መዓልቲ ሽግር ከተጋጥመክ ትኽእል እያ። ስለዚ ምስማዕ ፅቡቅ እዩ። ኩሉ ግዜ ምልባም ፅቡቅ እዩ ዝኾነ ነገር ማለት እዩ። ጥዑም ኦኬ ክንጅምራ ኢና ማለት እዩ። ክሳብ 10 እየን ተፃሒፈን ዘለዋ ሓደ ካብ ሓደ ጀሚረ ከንብባ እየ ማለት እዩ። ኦኬ በዓልቲ ሓዳር ደቂ ሰብ ሓዳር ዝፀሓፍኦ ንሰብ ሓዳር ንሲንግላት ወይ ከዓ ዘይተመርዐዋ ዝፀሓፍኦ መጠንቀቕታ ማለት እዩ። ደብዳቤ መጠንቀቕታ ቁፅሪ ሓንቲ ቁፅሪ ሓደ እቲ ኣብ ቀዳማይ ኣጋጣሚ ከማንሲ ናይ በቀዳማይ በዚያ ኣርእስቲ እዚኣ ተዛሪበ ነይረ እንታይ ዝሓለፈት ቪድዮ ማለት እዩ። እንታይ ትብል ዘላ ንሓደ ወዲ ንስኺ ስለትፈትውዮ ኣይትምረፅዮ ትብል ክገርመክን እንታይ ብጣዕሚ ይገርመካ እቲ ኣጋጣሚታት እዛ ዝሓለፈት ቪድዮ ሲ ብዛዕባ ከምኡ እዩ ነይሩ ክገርመኩም። ኣጋጣሚ ከዓ ኣብዛ ፅሕፍቲ እዚኣ መፅያ ማለት እዩ። ንሓደ ወዲ ንስኺ ስለዝፈተኽዮ ኣይትምረፅዮ ወይ ኣይትመርዐዮ ወዲ ተባዕታይ ንሱ ክፈትዎ ከለዎ ንምንታይ ንስኺ እንድሕር ፈቲኽዮ ኩሉ ግዜ ኣብ ልዕሊኺ ችት ክገብር እዩ፣ ኣብ ልዕሊኺ ክዝሙ እዩ፣ ከጨንቐኪ ከባሳጭወኪ እዩ፣ ክሕርረኪ እዩ ማለት እዩ። ንስኺ እንድሕር ዝያዳ ትፈትውዮ እንድሕር ኮይንኪ ንሱ ዝፈትወክ እንድሕር ኮይኑ ግን ጌስዋት ከም ንግስቲ ቢሉ ይከናኸነኪ። ኩሉ ግዜ ዝፈትወካ ሰብ ኩሉ ግዜ ክትምርዓዋ ከለኽ ንሕዋት ማዓረይ ኣብዚ ፍቅሪ ንግደፍኦ ሓዳር ግን እቲ ሪል ዲል እዩ ማለት እዩ። ብሓዳር ፀወታ ክኸውን የብሉ ትምርዓዎ ሰብ ብጣዕሚ ግዜ ወሲድካ ኢኻ ክትመርፅ ዘለካ ዓርክን ክኸውን ይኽእል እዩ። ምስኡ ሓፋን ክትገብራ ትኽእል ኢኻ ግን ትምርዓዎ ሰብ ግን ክትመርፃ ኣለክን ኣሕዋተይ ማዓረይ። እንታይ ትምርዓዎ ሰብ ዝበለፀ ንስኽን እውን ክትፈትዎ ኣለክን እንዲ ግን ብዝያዳ ንሱ ዝፈትወክ እንድሕር ኮይኑ ግን ከም ኩዊን ገይሩ ይከናኸነኪ፣ ከም ንግስቲ ገይሩ ይከናኸነኪ። ንስኽ ጥራሕ ትፈትውዮ ዛንዛን ትብለ ትኾንከ ግን እንታይ ኩሉ ግዜ ባርያ ኮንኪ ክትነብሪ ባርያ ተገዛኢት ናቱ ኮንኪ ክትነብሪ። ምክንያቱ ንሱ ከም ተፍቅርዮ እንድሕር ፈሊጡ ወዲ ጨካን ስለዝኾነ እንታይ ኣብ ልዕሊ ክሸሸ ዝብል ኣብ ልዕሊ ክሸይን ይሓርቕ ይሰቲ ማለት እዩ። ስለዚ ንስኺ ተፍቅርዮ ኩሉ ግዜ ኣይትመርዓዊ። ንሱ ዘፍቅረውኪ ዝያዳ ንሱ ዝፈትዎ ክኸውን ክኽእል ኣለዎ ማለት እዩ። እዚኣ ሓንቲ ፖይንት ሓዘ ኣሕዋተይ ማዕረይ። ኦኬ ቁፅሪ 2 ነቨር ኤቨር ንሓደ ወዲ ተባዕታይ ማለት እዩ ብፍፅም ተኣምር ብዛዕባ ዝሓለፈ ናትኪ ታሪክ ሂወት ኣይትንገርዮ። ብፍፅም ተኣምር ብዛዕባ ናትኪ ታሪክ ሂወት ክብል ከለኹ ብዛዕባ እቲ ዝሓለፈ ሪሌሽንሽፕ ዝነበረክ ምስ ካልእ ወዲ ዓርክኽ ዝነበረ ንኣብነት ማለት እዩ ቅድሚ ሕጂ ዕርክትኽ ዝነበሩ ድዮም ዓርክኽ ዝነበረ ድዩ ሰብኣይክ ዝነበረ ድዩ ብዛዕባ ብፍፅም ተኣምር ሕማቅ ኮነ ፅቡቅ ኮነ ኣይትንገርዮ። ንምንታይ ደቂ ተባዕትዮ ኩሉ ግዜ ጨካናት ስለዝኾኑ ደቂ ተባዕትዮ ኩሉ ግዜ ኮንትሮል ስለዝገብሩ እንታይ ገብረኪ ነቲ ዝነገርክዮ ንስኽ ክርድአለ ኢልክ ንስኽ በቃ ምሽክን ክሓስበኒ በቃ ሽግረይ ክፈልጠለ ኢልክ ዝነገርክዮ ብለክልኹም ምናልባት ኣብዚ ሕጂ ሰዓት ስቂሉ ክሰምዐ ክኽእል እዩ። እዋ እንታይ ትብሉ ጓሌታይ ዋው ገለ ሕማቅ ፀገም ኣጋጢምኪ ገለገለ ክብለክ ክኽእል እዩ። ወይ ኣነ ከምኡ ዓይነት ሰብኣይ ኮንኩን ኣነ ፈትወኪ ከምኡ ይገብረክኒ ክብለክ ክኽእል እዩ። ነዚ ሕጂ ሞመንት ነዚ ሕጂ ሰዓት ማለት እዩ። ጌስዋት ኣብ ሓዳር ምስኣተኹም ግን ኩሉ ግዜ እቲ ዝነገርክዮ ሽግር ብኡ ገይሩ እንታይ ናትኪ ኤጌንስቲ እቲ ናትኪ መልሓ እዚኣ መልሓስኪ እዚኣ ዝነገርክዮም ቃላት ኩሉ ግዜ ከም እሾክ እንዳተኽተኸኪ ክነብር ኣብ ሓዳር ዋ ንስኽ ደኣ
حسابي نسخة زي كم زغبركي وزي عكر حق عندي خمس خبرك نير وزي سبعة كده حق عندي كم يجيرم مسخي يخدو نيرم حق عندهم كقول فخي يقول زي اللغة عن حواتي معاري أوكي كتر سلسة تنستيك أي تتنسي نحد ود تبعتاي نحد ود تبعتاي نسخي تتأنيسلوس كحزي زبلو حبشانا بفلاي زي أقوال زخون رأس لنا كم زعانت بتيحها مالتي كابا جميركا نحد ود تبعتاي نفوتو أفقرنا أتمو تقر لنا أوكي على خنول دولو ندلي انت ولي دولس كاباي كيدن انت ولي دولس ناقالو قالاي كيدن زبل عينت منتاليت لنا حبشا ترحز يكون إن جنرال لك نسيو تنسعد ولا علم مالتي بفتسم تأمر حد ود تبعتاي كتسألني عند حردي زي اللي أبي هوتكي كتسألني حيكلني ولا دا يحزو قالي حول first of all ولاد قال ملتات أي ردهم ندق تبعتي أي قد شو منيو ولا توم ولادكي ولا توم ناتهم ولادهم زولدوهم قانا يمزخونوا مالتي مساحة تبعيسهم ولا توم قلي عم تسألوهم ولا توم قلي عم تسألوهم ولا توم دقوا عم تسألوهم سلازي don't be foolish كم زبها نقري سلازي توليدس كحزة يقال زبها نقري لن قال أي نقركا نسو ولاد سلازي دلي كي تولدي نسو العز سلازي دلي كي تولدي نسو العز سلازي دلي زي كون كتولد زلكي صباح نقول زخون النجار مز سبزي أقعد يمكن بحط فاتحه بتقولعه نسخ تعبي ياخد كل لك القطع حسب لك كل جزء أو حدار كوني أو ولاد كوني خدمة صحن كلنا سو أي نزل على مساكن بريلنا حامش تشدش ترينا بالله حواتي please listen to me this كتولد خلخن ولاد سلازد ليه وصل أيكم زي كنت ولدا وينصغن ولاد سلازد ليه كلك سلازي زي كنت ولدا ويحبر تسمنا حمشة شدش أمز ولدو ما حمشة شدش تكون ولدا لنا إلكن زي كنت ولدا زلكن صباح نجو إذا حدار إذا مرعازي مستفاتحة بتنتن مسبلة بيني مسترفكو نزوم قال عزيم يخلهم ديغن عقم خلي كنت ولدا زلك كاف حجي جميركن يخلهم دي صباح نجو مستبعي تفاتحة زخلهم قولعي أخولد زلني كاب حجي كتحاسبوا لكن كفاتح لكن كتحاسبوا لكن كاب حجي مالتي تصبح نقول فتح تخوينا خايف لكن كتحاسبوا لكن سلازي شو مرعى سلازلخن شو سلازتمرعخن شو سلازتبلكن كل نزل تفاتيحن زلوات ريان زلخن كل نزل تفاتحة مالتي سبحة دارين نيرن كما خن تمرعين سبحة دارين نيرن حراي سلازي تخوينا تخوينا فتح حاجات إمون أنت بموتهم تفليومن أنت حاميهم تفليومن أنت تجيبهم مستحانت زير كزارو ديم فتحهم من بزي قدس مالتي كي حسبه كل جزء بين خاخنا بركلها كل جزء حاسب كايو مديب كايو يكون كم مجمرة خم تبلو سلزي كم مجمرة تحسبه لكن زي سبزي أنا سلستمر أخو حج زي كونكور بعد حمش بشير مسلوك أزقبرو صباح نجوه زخانة نجار مسكونة إذن قل عزيهم بيني مسترفكوس يخلهم ديل كن كان حجي تحسبه لكن ما سلزي this is very important okay قطر بعته تمر أو يود تبعتاي ناي ودي بحر خهلو ولو not ناي قول ع childish one mind كلو يقولون ناي ودي زبل energy كهلو ولو نقابلنت نسغن نسون دحر تبعيسكم نسو إيغون دحر علوه كم زبك أزيد أكم سؤالو بك تعبيتن يا ودي تبعتاي كي تمرعوي حجي تبعيسكم نسغ خوريو حقيفو زسعمكي ويكا أمشالو قوالن ستيت مخانك نسخسي قوالن ستيت تحتي مخانك آمينون تاي زك آوات رلك كتكور يخلق زك آوات رلك نوت قري فيك زخيد تبا إسكو إيقو حيزو من كويني أنا نزي أخستيت قبرلا من كويني أنا ززارة بايلو ورحمولو زعات وك ود تبعتاي زي كوني سو أي زيجون ود تبعتاي كتمرعاو لكي أبقزا زحقز سرحتنيا سرح زفوتو كل بيلات زعات عاتو أبقزا زخونة نقرتلو كم سو أي متن بعلو زعري نوز زقوتر زي كوني طاولة تسيركم وعارة تسيركم زقوتر نخال ود سيكوني بعلو زعري ود زيجون كل زقبرو نقر ود تبعتاي كتمرعاو لك حبيبتي نوت بك أسئلو بك اللوم ود تبعتاي سئل اللم بقى زبل ود تبعتاي كتمرعاو يبلكن مغنياتو
كاوغال نسيتي كمزي مشالو فيمينين انرجي زلون ود تبعتيو بفصم تأمر كيت مرعوا ازيوم مشتيوم منم ነገር አይገብሩልኩም ነበር ኦኬ كنديل ቁጥር 4 ይለክኒ ኦኬ ቁጥር 5 ቁጥር 5 ኸ ብጣዕሚ ገዳሲ ንሓደ ወዲ ተባዕታይ እንድሕር ተመሪዕኽ ብፍጽም ተኣምር ትሰምዕን ለኽ ብፍጽም ተኣምር ኣብ ናብ ናቱ ስድራ ኸይድኪ ከይትቕመጢ ምስ ስድርኡ ከይትቕመጢ እንድሕር ተመሪዕኪ ንዓኺ ዝኸውን ንዓኺ ዘነብር ገዛ ክሰርሐል ከለዎ ቅድሚ ምምርዓውኩም ገዛ ከዳልወልኪ ክኽእል ኣለዎ ምስ ተመርዓኺዮ ብዘይገድስ ኣፍሪቃ ዲኺ ዘለኺ ኤርትራ ዲኺ ዘለኺ ኢትዮጵያ ዲኺ ዘለኺ ኢሮጳ ዲኺ ዘለኺ ኣሜሪካ ብዘይገድስ ኣብ ዘለኺዮ ማለት እዩ ወዲ ተባዕታይ ምስ ተመርዐወኪ ናይ ባዕልኺ ገዛ ተዘይፈሊልኪ ብፍፅም ተኣምር እንዳ ሓማትኪ ትኺዲ እንዳ ንዕልትኺ ትኺ እንዳገለ ኣይትኺዲ መጀመርያ ዓቕሚ እንድሕር ዘይብሉ ንዓኺ ከንብረኪ እንዳክገብር ተመሪዕኪ First of all, عقم زي بالود تبعتي أي تمرعوا فوات حكي ريد ندحر زي كوين financially نود تبعتي كي تمرعوا financial عقم ندحر زي بال كي تمرعوا financially عقم ندحر زي بالود تبعتي كي تولد لهم financially ندحر strong تزي كوينهم stable تزي كوينهم نمنتاي خو مزبلا كنزلخو كم زناي أقول بحال زخونني عدنا قولوا دحان بعلو أملاخهم يزعبيهم دو نفاسهم يزعبيهم من زبال يلن قولوا بزح باجتهم زوصلوا أبشي كيتم بلوهم تم قولوا ستيبل زخوني ودي تبعتاي سرح زلو جنزب زلو مسدرو زي قمت ودي تبعتاي مسدرو زي قمت تغين first of all زي سبزي child يقولعي جينا يقوب بزنلو حدا أخول سبقاي ሓደ እኹል ሰብኣይ ምስ ስድሩ ዝቕመጥ እዚ ሰብኣይ ይበሃልን እዩ ስለዚ ሰብኣይ ተኮይኑ መጀመርያ እንታይ መጀመርያ ቅድሚ ምርዓውኩም ማለት እዩ ገዛ ከዳልወልክ ተኻሪዱ ተገዚኡ ድዩ ከዳልወልክ ኣለዎ ገዛ ማለት እዩ ስለዚ ሜክ ሹር እንድሕር ናብ ናቱ ስድራ ኬድክ እንድሕር ተቐሚጥክ ግን ናቶም ሰራሕተኛ ናቶም ረፋዕ ኢኻ ትኾን እዩ ማለት እዩ ስለዚ put this in mind ቁፅሪ 6 ገንዘብ ሴፍ ግበሪ ንዕኡኻ ዚፕ ግበሪ ኣፍኪ ሴፍ ግበሪ ገንዘብኪ ንዕኡኻ never ever ከይትነግሪዮ 5 ዓሪፋ ሳንቲም ከም ዝቐመጥክ ከይትነግሪዮ ንወዲ ተባዕታይ you need to save money ኣብ ሓዳር ስለ ዘለኹ ኩሉ ሂወትክን ኣይተሃቦም ኣብ ሓዳር ኣቲኽም I need to tell you this guys ምክንያቱ ኣነ ተዘይነግረክን ማንም ሰብ ኣይነግረክን እዩ أنا تزينجركن أو إحنا نقول جحافة آخر سلذي I have to tell you this سلذي أبحدر هاللغي بزي اللغي بزي قدس جنزب كيسيف كبر نسو زي فولت أو مالج مخنياتو حدا معلتي مسافة تحقي حدا معلتي تشيت مسجبرة بالعلاقي وحدا معلتي أنت إني كنا قال مسكدة 3/4 قال عولي دمس وحالفكي تجنزب كي تغمك مالج سلذي keep that in mind اوكي كنديلنا لنا قطري شوعته كم جمرة ودي تبعتي مالتي كم جمرة أبركنت اللي عندي دحن بزعوا حدار ندينا أب كرم حدار ندينا نزارب زلنا ودي تبعتي أفقر خلهم اندحر كان زخون البحر اندحر اللي أريكي أيتم خنيدو لك حومي أكاني حدو ودك تبعتيهم من مسسال أي خلوون يوم دك تبعتي مبزحتيهم تايو اتحكيناتهم بحريا خرينا خلو سدتات تخوينو مزاراربهم ديو ጨካናት እንድሕር ኮይኖም ተሓሳስብኦም ድዩ ኣብ መጀመርያ ዕርክነትኩም ከለኹም ማለት እዩ ኣይተመኽኒዱ ከምዚ ስለ ዝኾነ ምስ ተመርዓኽዎ ክቕየር እዩ ኖ ንስኻ ኣምላኽ ኣይኮንክን ሰብ ትቕይር ኣይቅየርን እዩ ካብ መጀመርያ ኣብ ዕርክነት ከለኹም ሕማቕ ዝኾነ ባህርያት እንድሕር ኣርኢኪ ክትጎይ እዩ ዘለኪ ጫማኻ ዓጢቕኪ ኮንጎ ማለት እዩ ኮንጎ ክትጎይ እዩ ዘለኪ ክትሃድሚ እዩ ዘለኪ ካብኡ ምክንያቱ ኣብ ሓዳር ምስ ኣተወ ወዲ ተባዕታይ ይቕየር ዘይኮነ እቲ ሕማቕ ባህርያቱ መመሊሱ ኸማንታይ ዝወፅእ ንምንታይ ኣብ ሓዳር ሰብ እንድሕር እቲኪ ኣብ መፃወድያ ከምዛ ነንጭዋ መፃወድያ ትእትዋ ዘለኻ ናብቲ ኸዶ ዘይብላ ከምዮም ዝሓስቦ ደቂ ተባዕትዩ ስለዚ ኣብ መጀመርያ ፍቕሪ ከለኻ ኸማን ዘየኽብረኪ ኣብ ሓዳር ከኽብረኒ ክቕየር ኢልክ ተሓስብ እንድሕር ኮንኪ you are dumb ኣይሰርሕን ኢኹም ስለዚ keep that in mind እሞንኦም መጀመርያ ሕማቕ ባህሪ ከሪኦኹም ከለዉ ንሶም እዮም
ኣይቅየሩን እዮም ንስኽን ኣይትቕመን ኮንከን ሰብ ተቐይራ ኣይትቐይሮም ኢኸን ስለዚ put that in mind okay number ቁፅሪ 9 ከዓ ኩሉ ነገር ዓለምክን ጌርክን ኣይትሪኦም ደቂ ተባዕትዮ ኣሕዋተይ ማዕረይ ቁፅሪ 9 ከዓ ኩሉ ግዜ ዓለምክን ኩሉ ግዜ ሂወትክን ብዘይ ንሶም ካልእ ሂወት ዘይብልክን ኣይትኾና ኣሕዋተይ ማዕረይ ፍትውኦም ፅቡቕ እዩ ወዲ ተባዕታይ ክትፈቱ ፅቡቕ እዩ ከተኽብሮም ፅቡቕ እዩ ግዜ ምስኦም ክትሕልፍ ፅቡቕ እዩ እንጆይ ክትገብር ምስኦም ፅቡቕ እዩ ግን ኩሉ ግዜ ዓለምክንሲ በቃ ንሶም ጌርክን ኣይትሕሰቦ ኩሉ ግዜ በቃ ምስኦም ኣይትኾና ሃፋን ግበራ ምስ መሓዙትክን ተራኸባ ምስ ስድራክን ተራኸባ ናይ ባዕልክን ሆቢ ይሃልወክን ተዘናግዕክን ነገር ብዘይ ንሶም ማለት እዩ ናይ ባዕልክን ትገብርኦ ትውንንኦ ነገር ክህልወክን ኣለዎ ወላ ብሓዳር ኮንክን ማለት እዚ የከባብረካ እምበር ወላ ሓንቲ ኣይሕስረክን መሊሱ ትፍቅርኩም ዘብሎ ማለት ዘዕብዮ ኩሉ ግዜ ኣፍ ንኣፍ ተዋሂብኪ 24 ሰዓት በቃ ንስኻ ልበይ ንስኻ ኩሊተይ ትብልዮ እንድሕር ኮንክ ግን ክንዕቐኪ ክመንወኪ እዩ ማለት እዩ ምንዓቕን ምንምናውን እንድሕር መፂኻ እንታይ ምትሕስሳር ይመፅእ ምትሕስሳር ተመፂኻ እንታይ ምፍልላይ ይመፅእ ስለዚ ኩሉ ግዜ ኣፍ ንኣፍ ተዋሂብኪ ኣይብላዕ ኣይስተ ኣነ ብዘይካ ይበልዕ ናይ ሰተ ናይ ስተ ንሕውስውስ ገለመለታት ኣይትበል ናይ ባዕልኺ ሂወት ክህልወክ ኣለዎ እንድሕር ከምኡ ተዘይኮይኑ ብቱማች እንድሕር ምስኡ ኣዴክትድ ኮንኪ እንታይ ትኾን መስልክ ፅባሕ ንኮ ምስ ገደፈኪ ብጣዕሚ ሂወትኪ ዝመረረ ኸውን ዳትስ ዋይ እንተሓኒቐን ሂወተን ዝሕልፋ ዛትስ ዋየን ሂወተን ዘጥፍኣ ምክንያቱ ይበኣስዎ እንዶ በቃ ኩሉ ኣብ እምረን ቀሪፆንኦ ዝነበራ ክሳብ ፎርኤቨር ምስኦም በቃ ክሞታ ገለ ንሶም ናይ ዘለኣለምን ሓስቦ ሓንቲ መዓልቲ ሃንደበት ገዲፎሞም ንስከዱ ይሕነቓ ምክንያቱ ብዘይበኦም ሂወት ክነብራ ኣይክእላን እየን ኣይለመዶኦን ብዘይበኦም ምንባር ኣይለመዶም ዋላ ብዘይበኦም ማይ ምስታይ ኣይለመዶን ስለዚ ሓንቲ ክገብራ ዘለዋ ኣማራፂ እንታይ ሂወተን ምሕላፍ ማለት ሓኒቕካ ሂወትካ ምሕላፍ ዛትስ ዋየን ዝሕነቓ ስለዚ ስቶፕ ዱዊንግ ዛት ሃቭ ፋን ናትክን ላይፍ ክህልወክን ክኽእል ኣለዎ ናቱ ላይፍ ክህልወሉ ናትክን ላይፍ ክህልወክን ኣለዎ ፍቅርካ የረኸበኩም ማለት እዩ ስለዚ ዱ ዛት ኦኬ ቁፅሪ 10 ፕሊዝ ዚስ ኢዝ ቨሪ ኢምፖርታንት ንሓደ ወዲ ተባዕታይ ፍቅሪ ከለኹም ማለት እዩ ክምርዓወክ ስለ ዝደለኽዮ ወይ ቀልጢፍ ክምርዓወክ ናብ ምርዓ ክሰግር ስለ ዝደለኽዮ ኣነ በቃ ፋይናንሻሊ ሬዲ ኮንኩን ዘለኹ ሕጂ ክብለክ ከሎ ዩ ኒድ ቱ ስቶፕ ሓደ ደቂ ኣንስትዮ ኣለክን ደቂ ተባዕትዮ ብገንዘብ ክትገዛእ ትደልያ ደሓን በቃ ኣነ ክሕግዘካ እየ ናይ መርዓ ኣነ ኩሉ ክሕልፎ እየ ናይ ሕፀ ኣነ ኩሉ ክሕልፎ እየ ምስ ተመርዓና ዝፍርቁ ኣነ ክገዝኦ እየ ገዛ ምግዛእ ክሕግዘካ ኣይትበልዮ ሻት ኣፕ ከምኡ ትበልዮ ምክንያቱ ኩሉ ግዜ እንድሕር ከምኡ ልሚድክዮ ከምኡ ይክፅበየኪ ምስ ተመርዓክዮ ገንዘብ ይክፅበየኪ እንድሕር ዘይሂብክዮ ወገይስዋት እንድሕር ዘይሂብክዮ ይኸይድ ናብ ካልእ ማለት እዩ ስለዚ ገንዘብ ክህበካ እየ ገንዘብ ክሕግዘካ ኣይትበልዮ ንወዲ ተባዕታይ that's not your job ናይ ጓል ኣንስተይቲ ኩሉ ግዜ ከምታ መጀመርያ ቪድዮ ዝጀመርኳ ጓል ኣንስተይቲ ገንዘብ ንወዲ ተባዕታይ ክትህብ ገበን እዩ ሓጢያት እዩ ይነዋት ሓጢያት ወዲ ተባዕታይ ኢልዎ መፅሓፍ ቅዱስ ኣብ መፅሓፍ ቅዱስ እንታይ ኢልዎ ፕሮቫይደር ወዲ ተባዕታይ ከም ፀልካ ዘለዎ ንስኽን ከዓ እንታይ ተፍቅሮም ተኽብሮኦም ማለት እዩ ንኣትክን ስራሕ ምፍቃርን ምኽባርን ፅብቕቲ ኮይንካ ምርኣይን እዩ ማለት እዩ ተደኣ ዘየለ ናይ ወዲ ስራሕ ኣይትስራሓ ኣነ ክሕግዘካ ኢዶ ኣነ ፋይናንሻሊ ክሕግዘካ ኢዶ ኣይትበልዩ ነቨር ኤቨር እንድሕር ከም ኢልክዮ ሓደ መዓልቲ እንድሕር ተቋሪፁ ጌስዋት ክፈትሐኪ ማለት እዩ ስለዚ ስቶፕ ዱዊንግ ዛት እዚ መስል 10 ሒዘልክን ዝመፃኹ ቴንክ ዩ ሶ ማች ዝሰምዕ ሰብ ክሰምዖ እዩ ዘይሰምዕ ኣይሰምዖን እዩ thank you so much everybody صباح يا رحفتكم كسرت من لسكم بسلام باي باي